مو هاريك هذا صار بيره لا ليني أقول سبوق لاربا لا أريه دالي أريه ها ميجا ها لا يتا على جرام راس آرام رأي رأي بني يتا كابور ريدد هو إس لاجي ريسكيو بار رأي يا ليه راس فورتي تسا هو ده زون دارس بيل إس كده بياتن إس تو سا يتا كابور ريدد إس تو كابور ريدد كده إس تو هونجا سوري كده بياتن ده زون هونجا تاو كده إس تو كولر هونجا هذي كده إس تو كاتي كده أكشن هونجا تاو بار ده هون ده زون هاي يو سوري كده إس تو هنا يا رأي مولاي جاي يقول انا मरेको नाटक गर्छ यो कपड हेडर चाहिँ यस्तो हुन्छ कि ल टेन्सन हुन्छ हैन यसलाई चाहिँ मरेको भनेर चाहिँ कुनै पनि जीव जन्तुले चाहिँ केही गरी यसरी आक्रमण गर्यो जस्तै यसलाई यसरी आक्रमण गर्यो यसको शरीरमा यस्तो गर्यो भने यो चाहिँ मरेको नाटक गर्छ यो चाहिँ यस्तो हो तर यो मरेको चाहिँ हुँदैन है टेन्सन हुन्छ ल यो मरेको भन्दा मान्छेहरू ऊ हुन्छन् हैन यसलाई मरेको भन्दा छोडिदिन्छन् तर यो मरेको हुँदैन कपड हेडर चाहिँ यस्तो हुन्छ नाटक अब यो हिँड्छ हेर्नु है ल لاحظت نادا غارد هيره موره عنده يو لا يلا موره بنده عنده مانجل لا كتو ياتين غارد يو ام ام انجا كي سيب نالا بي يستو انجا سار بجي هلا يا لا هره موره كو موره آه غارد هيره لا موره كو سار بجي هيره لا ليني أقول سبوق لاربا يا رأي أوه يا رأي يا رأي أوه يا رأي وام نارا غزا أنا زار بني يستو تون بقى أنا توك سو كابور ريدز ده شوي ساقي كاب استا سا دهن زانو جو ساقي كسا كابور ريدز ده دهن زانو جا كويس يا جايز يا بيتر فوقي